ਇੱਕ ਸੂਰਤ ਅੰਦਰ ਯਾਰ ਨੂੰ ਸੂਰਤ ਹੋਰ ਵੀ ਦਿੰਦੀ ਏ ਇੱਕ ਸੂਰਤ ਅੰਦਰ ਯਾਰ ਨੂੰ ਸੂਰਤ ਹੋਰ ਵੀ ਦਿੰਦੀ ਏ ਨਾਲੇ ਕਰਦੀ ਸੇਲ ਮੁਖਤਾਰੀ ਨਾਲੇ ਲੁਕ ਲੁਕ ਦਿੰਦੀ ਏ ਜਿਵੇਂ ਰੰਗ ਰੰਗੀ ਜਿਵੇਂ ਰੰਗ ਰੰਗੀ ਆ ਵਿੱਚ ਮਿਲਦੀ ਜਿਵੇਂ ਰੰਗ ਰੰਗੀ ਆ ਵਿੱਚ ਮਿਲਦੀ ਜਿਵੇਂ ਸਾਥ ਕੰਦੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦੀ صورت نہیں تیری اے صورت تیری نہیں صورت کشمیر کسے اے ہور دی اے محل منارے نہیں تیرے جاگیر کسے اے ہور دی مالک تو مالک فعل مختاری دا تو مالک فعل مختاری دا او مالک ہے جند ساری دا او مالک ہے جند ساری دا اے مال نہیں کھیسے دے کھیلے دا اے مال نہیں سیدے کھیلے دا ਆਹ
ਜਿਹੜਾ ਮੁਰਸ਼ਦ ਰੰਗ ਚੜਾਵੇ ਸੂਰਤ ਮੁਰਸ਼ਦ ਸੂਰਤ ਰੰਗ ਦੀ ਰਾਹੀ ਪਰ ਜੇ ਨਕਸ਼ ਮਟਾਵੇ ਐ ਰਫੀਕ ਮਾਹੀ ਦੇ ਆ ਜਾਵੇ ਐ ਰਫੀਕ ਮਾਹੀ ਜੇ ਆ ਜਾਵੇ ਮੇਰੀ ਜਾਨ ਸੁਖਾਲੀ ਨਿਕਲ ਜਾਵੇ نظر شخص دے پیٹ چ درد ہوئی ایک شخص دے پیٹ چ درد ہوئی لگا چیخ چ ہرڑا پاؤن یارا سورت سمدی ہاں جی اے سورت سمدی
سیرت آج آج تکم اللہ رکھی محمد بشریف ہے سبتا مرے گھر آج محمد آئے دس میں وہ الف سدا کم گھٹی آیا مہراج بہانہ سی آج نے احمد متقیا سی مہراج بہانہ رکھیا سی خود چلوا خود چلوا خود چلوا خود ویکھن والا خود دید کرا کے آیا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واحد ہستی بھی آپ ہی کل فرمایا احمد نام رکھ اپنا آپ سمایا سر تے رکھ کے تاج شفائی تھی کی تک نبیا تے سایا پاک محمد تو جگنا والی رہی رہ مجھ بڑھ کے آیا سبحان اللہ کیڑے ویلے دے کیڑے ویلے دی سبحان اللہ جی اسراب عبد ہی تھی خبر عاشقاں نو دم دم ملدی رہی جت خلوت تے خلوت نور ملیا باقی گل کیڑی اب ملدی رہی منہ منگیا جو بھی حضور پایا تے بچی آ ڈھونڈا کوئی دل دی رہی پھر کے آئے نے سچے اسمان نادم جس پر کیا بنا امید کی رہی محبت آنگا میرے علی کتے میری سنا کتے میرے علی کتے میرے